ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداشلىرىم. بۈگۈنكى چىسلاغا 2023-يىل 11-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. ۋەزىيەت، جۇڭگونىڭ ۋەزىيىتىدىن ئېيتساق، ۋاقىت قالمىدى. كىرىزىس يېقىنلاپ كەلمەكتە پۈتۈن جۇڭگوغا. بۇنىڭ كونكرېت مىسالى ھازىر جۇڭگودا پولات تۆمۈر زاۋۇتلىرى ئومۇميۈزلۈك تاقالدى دېسىمۇ بولىدۇ. لېكىن بەش-ئالتە يەر، يەنى شەھەرلەردە قېلىپ قالغان ئاز-تولا پايدا تاپاۋەت قىلالىغانلىرىدىن باشقا، پولات تۆمۈر زاۋۇتلىرى كىرىزىسنىڭ ئىچىگە پېتىپ قالدى. يەنە بىرى، جۇڭگودا نۆۋەتتە ھازىر پۇل مۇئامىلە كىرىزىسى قاش بىلەن كىرپىك ئارىسىدىلا قالدى. بۇ توغرىدا رېيتېرسنىڭ سۆزلىگەن سۆزلىرى باركەن، بۇنى ئەتە، ئاللا خالىسا، ئالاھىدە ئۆزگىرىش بولمىسا، ئەتە سۆزلەيمىز. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ئەڭ بۈيۈك، ئەڭ بۈيۈك پروگرامما ياكى ئەڭ بۈيۈك مۇئەمما ۋە ياكى ئەڭ بۈيۈك مەسىلە، بىز سىز ئادەتلەنگەن تىل بىلەن ئېيتساق مەسىلە، ياكى ھازىرقى دۇنيادا، خەلقئارادا ئەڭ بۈيۈك بىر ماۋزۇ. بۇ ماۋزۇ قانداق ماۋزۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم؟ بۇ ماۋزۇ مۇنداق ماۋزۇ. خىتاي مۇستەملىكىچىلىكى ۋە ئۇيغۇر رايونى تېمىسىدىكى يىغىندا ئوتتۇرىغا قويۇلغان پىكىرلەر. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 27-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر تىل گۇرۇپپىسىدا ئېلان قىلىندى. خەۋەرنىڭ ئاپتورى بۇ رادىيونىڭ ئىختىيارىي مۇخبىرى، شىۋېتسارىيە بېرندىن ھەبىبۇللا ئىزچى. بۇ بىرىنچى لېكسىيە. ئىككىنچىسى يەنە شۇنىڭغا ئوخشاش. ئەمدى بىز كېلەيلى، ھازىر ماۋزۇنىڭ ئۆزىگە كېلەيلى. خىتاي مۇستەملىكىچىلىك. ئۇيغۇرىستان مۇستەملىكە. ئۇيغۇر خەلقى مۇستەملىكە. بىز باشتىلا ئېيتايلى، خۇلاسە خاراكتېرلىك سۆزىمىزدە، ھۆرمەتلىك ۋەتەنداش. بىز بىرىنچى باسقۇچ ئامېرىكا قوشما شتاتلىرى تام لانتوس ئىشخانىسىدىن باشلانغان، مەرھۇم تام لانتوس ئىشخانىسىدىن باشلانغان ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇقى تاكى ھازىرغىچە دەيلى، داۋاملىشىپ، ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزالىرى كۆڭۈل بۆلۈپ، ئامېرىكا ئاقساراي كۆڭۈل بۆلۈپ، مۇشۇ كۈنگە يېتىپ كەلگۈچە بىز بىرىنچى باسقۇچ، كىشىلىك ھوقۇق باسقۇچى. شۇنىڭدىن كېيىن بىز ئىككىنچى باسقۇچ، يەنى مەن تۈنۈگۈن سۆزلىگەندەك، 2021-يىلى 1-ئاينىڭ 15-كۈنى، 2021-يىلى 1-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى ئاۋۋالقىسى، شۇ ۋاقىتتىكى سابىق ھۆكۈمەتنىڭ دۆلەت ئىشلار كاتىپى، كېيىنكىسى مايك پومپېئو، جۇڭگونىڭ ھازىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا يولغا قويغان سىياسىتى ئىرقىي قىرغىنچىلىق. بۈگۈن بىز باشتا نېمە دېدۇق؟ بىرىنچى باسقۇچ كىشىلىك ھوقۇق دەۋرىدە بېسىپ ئۆتتۇق. شۇنىڭدىن كېيىن بىز ئىككىنچى باسقۇچ ئۇيغۇر قىرغىنچىلىقى، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى دەۋرىگە كىرىپ كەلدۇق ۋە قوشۇمچە كىشىلىك ھوقۇق بىلەن بىرلىكتە بۇنى بىرلەشتۈرۈپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىگە، ئاقسارايغا، ئامېرىكا خەلقىگە شۇنداق داۋا قىلىپ كەلدۇق. بۇ داۋا كېيىن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا كېڭەيدى. لوندون، بېرلىن، توكيو، سىدنېي، ئوتتاۋا. پۈتۈن دۇنياغا كېڭەيدى. نەچچە دۆلەت، يەتتىدىن ئارتۇق دۆلەت ئۇيغۇر قىرغىنچىلىقىنى ياكى ئۇيغۇرنى قىرغىن قىلىۋاتقانلىقىنى ئېتىراپ قىلدى. بۇ ئىككىنچى باسقۇچ. بۈگۈن ئەمدى سىلەرگە ئۈچىنچى باسقۇچ يېتىپ كەلدى. ھازىر شەرقىي ياۋروپا، چېخىيە جۇمھۇرىيىتىنىڭ پايتەختى پراگادا يۇقىرىقى ماۋزۇدا، يەنى خىتاي مۇستەملىكىچىلىكى ۋە ئۇيغۇر رايونى ماۋزۇسىدا پروفېسسورلار، دوكتورلار، دوكتورانتلار، ئالىملار، تارىخچىلار ۋە ھەممە. ھەممە مۇشۇ ساھەگە باغلىق ۋە مۇشۇ ساھەنى بىلىدىغان ۋە مۇشۇ ساھەنى، يەنى مۇستەملىكىچىلىك نېمە، بىر مىللەتنىڭ تەقدىرى نېمە، نۆۋەتتە مۇستەملىكىچىلىك نېمە، ئۇيغۇر مىللىتىنىڭ تەقدىرى نېمە؟ پراگادا مۇھاكىمە يىغىنى ئېچىلدى ۋە دوكلات بېرىش يىغىنى بولۇپ ئۆتتى، دوكلات بېرىلدى. 24-نويابىر كۈنى چېخىيە جۇمھۇرىيىتىنىڭ پايتەختى پراگادا چېخ پەنلەر ئاكادېمىيىسىنىڭ ساھىبخانلىقىدا خىتاي مۇستەملىكىچى ۋە ئۇيغۇر رايونى تېمىسىدىكى خەلقئارا مۇھاكىمە يىغىنى باشلاندى. شۇ كۈنى چۈشتىن بۇرۇن باشلانغان يىغىندا چېخىيە پەنلەر ئاكادېمىيىسىدىن دوكتور ئاندرې كىلمىس ئەپەندىم ئېچىلىش نۇتقى سۆزلىگەندىن كېيىن، يىغىندا خىتاي مۇستەملىكىسىدىكى ئۇيغۇر رايونى، مۇستەملىكە تارىخىدا قەتلىئاملار ۋە ئۇنىڭ تەسىرى قاتارلىق تېمىلار بويىچە دوكلاتلار بېرىلدى. رەھمەت، چېخىيە جۇمھۇرىيىتى. رەھمەت، چېخىيە ھۆكۈمىتى ۋە رەھمەت ساڭا، چېخىيە پەنلەر ئاكادېمىيىسى ۋە تۇنجى بولۇپ دوكلات بەرگەن ئاندرې كىلمىس ئەپەندى. مەن بۇنى پراگانىڭ ئىككىنچى قېتىملىق باھارى دەپ ئاتاشقا ھەقلىقمەن. چېخىيە، پراگا، دوپچىكنى تۇغۇپ چوڭ قىلغان خەلق ۋە شەھەردۇر. يۇلىيۇس پۇتچىكنى تۇغۇپ چوڭ قىلغان، تەربىيەلىگەن شەھەردۇر ۋە خەلقتۇر. پراگا، چېخىيە، ۋاسلاۋ خاۋېلنى ئوتتۇرىغا چىقىرىپ ۋە يېتىشتۈرۈپ، شەرقىي ياۋروپانىڭ، چېخىيەنىڭ مۇستەقىل دۆلەت بولۇشى ياكى بېقىنماي تۇرۇپ ئۆز ئالدىغا ياشايدىغان مۇستەقىل دۆلەت بولۇشى، دېموكراتىك دۆلەت بولۇشى، ھەرقانداق مۇستەبىت ۋە ھەرقانداق تۆمۈر پەردىلەرنى بىر تەرەپكە قايرىپ قويۇپ، ئۆزىنىڭ ھوقۇقى دائىرىسىدە ئەركىن، ئۆزىنىڭ ھوقۇقى دائىرىسىدە ئەركىن ياشىغاندىن باشقا، دۆلەت قۇرۇش ۋە بايراقنى لەپىلدىتىش ۋە بايراق بىلەن دۆلەت قۇرۇشتىن ئىبارەت بۇ روھنى چېخىيە خەلقىنىڭ روھىغا ماسلاشتۇرۇپ ۋە چېخىيە خەلقىنىڭ روھىنى كۆتۈرۈپ، ھازىرغىچە قەد كۆتۈرۈپ، شەرقىي ياۋروپادا تۇرۇپ كېلىۋاتقان چېخىيە جۇمھۇرىيىتى 2021-يىلى دېگۈدەك قۇرۇلتايچىلارغا يىغىن ئېچىشقا ئىمكانىيەت يارىتىپ بەرگەن چېخىيە جۇمھۇرىيىتى بۈگۈن ئىككىنچى، يەنى پراگا ئىككىنچى باھارى، ئۇيغۇر دېگەن ئىسىم بىلەن پراگا باھارىنىڭ ئىككىنچى قېتىملىق باھارى باشلاندى. بەلكى بۇ باھار كېلەر يىل 2024-يىلىنى يورۇتۇپ كېلىدىغان ۋە پۈتۈن دۇنيا خەلقىنى مۇشۇ مەسىلىگە جەلپ قىلالايدىغان يەنە زور سىياسىي ۋەقەلەرنىڭ، يەنە زور سىياسىي قارارلارنىڭ ۋە يەنە زور سىياسىي بەلگىلىمىلەرنىڭ ئېلىنىشىغا ئىمكانىيەت يارىتىپ بەرگەن چېخىيە جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى خەلقىگە ئالاھىدە رەھمەت ئېيتىمىز، ۋەتەنداشلىرىم. مەن دېمەك، ئۈچىنچى باسقۇچ. بۈگۈن ئۇيغۇر، ئۇيغۇرىستان مۇستەملىكە، ئۇيغۇر خەلقى مۇستەملىكە. بۇ ئىسپات ئالىملار، ئاكادېمىكلار، تارىخشۇناسلار، تارىخچىلار تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلدى. بۇ دېمەك، بۈگۈن مۇستەملىكە بۇ خەلقئارا جەمئىيەت سىياسىي بەلگىلەيدىغان ئاساسنى ياراتتى. ئۇيغۇر مۇستەملىكە خەلقئارا جەمئىيەت قارار ئالىدىغان ئاساسنى ياراتتى. بولۇپمۇ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئەمدى ئۇيغۇر مەسىلىسىگە باشقىچە مۇئامىلە قىلىدىغان ۋە ياكى مۇشۇ ئاساستا ئۇيغۇرلار توغرىسىدا پەۋقۇلئاددە بىر سىياسەت بەلگىلەيدىغان ئاساسنى ياراتتى. بۈگۈن ئۇيغۇر تىلىدا ئۇيغۇرىستان مۇستەملىكە، ئۇيغۇر مۇستەملىكە دېگەن ئىبارە سۆزلەندى. بۈگۈن رادىيو تىلىدا ئۇيغۇرىستان مۇستەملىكە، ئۇيغۇر مۇستەملىكە دېگەن سۆز ئىبارە، سىياسىي ئىبارە سۆزلەندى. بۈگۈن مۇخبىرنىڭ تىلىدا ئۇيغۇرىستان ۋە ئۇيغۇر مۇستەملىكە، خىتايغا مۇستەملىكە دېگەن بۇ خەلقئارا ئاتالغۇ، خەلقئارا ئۇقۇم ۋە خەلقئارا ئىسىم ۋە خەلقئارا سىياسەت ۋە قارار ئېلىشقا تېگىشلىك سىياسەتنىڭ ئاساسى. بۈگۈن چېخىيە جۇمھۇرىيىتىنىڭ پايتەختى پراگادا چېخىيە پەنلەر ئاكادېمىيىسىنىڭ قوللىشى ۋە بۇ يىغىننى تەشكىللىشى ئارقىلىق ئېچىلدى ۋە دۇنياغا شۇنداق دېيىلدىكى، ئۇيغۇر، ئۇيغۇرىستان خىتاينىڭ مۇستەملىكىسى، مۇستەملىكىسى، مۇستەملىكە. خەن دەۋرىدىن تارتىپ جۇڭگو زېمىنى، كۆتەر كەشىڭنى پەگادىن. تاڭ دەۋرىدىن تارتىپ جۇڭگونىڭ زېمىنى، كۆتەر كەشىڭنى پەگادىن. بۈگۈن بىز شۇنى مەمنۇنىيەت ئىچىدە كۆرۈپ تۇرۇۋاتىمىزكى، ھەر بىر ئۇيغۇر شۇ نەرسىنى چۈشىنىپ تۇرۇۋاتىمىزكى، ھەر بىر ئۇيغۇر ئېسىمىزدە بار سۆزلەپ كەلدۇق ۋە سىلەرگە تاپشۇردۇق، ئۇيغۇر ۋەتەنداشلىرىم. 2021-يىل 3-ئاينىڭ 18-كۈنىدىن 19-كۈنىگىچە تامام بىر كۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئالياسكا شتاتىدا ئېچىلغان يىغىن ياكى كونفېرېنس، يەنى جۇڭگونىڭ سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى ياڭ جيېچى تاشقى ئىشلار مىنىستىرلىكى ياكى تاشقى ئىشلار كومىتېتى ۋە شۇ ۋاقىتتىكى تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى قاتارلىق كىشىلەرنىڭ ئالياسكىغا يېتىپ كېلىشى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋېن ئەپەندىلەر سۆھبەت ۋەكىلى بولۇپ، ئالياسكىدا سۆھبەت ئۆتكۈزدى. بىرىنچى جۈملە دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ ئاغزىدىن چىققان بىرىنچى جۈملە. ئۇيغۇرىستان، ئۇيغۇر، يەنى شىنجاڭ، خوڭكوڭ، تەيۋەن، بۇ رايونلار جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. ھەرگىز جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. مەن شۇ ۋاقىتتا ۋە ئۇنىڭدىن كېيىنكى سۆزلىدىم، ۋەتەندىشىم. 2 مىنۇت. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنگە بېرىلگەن ۋاقىت، سۆھبەت ۋاقىت. سۆھبەت ئىچىدىكى ۋاقىت 2 مىنۇت. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋېنگە بېرىلگەن ۋاقىت 2 مىنۇت. جەمئىي 4 مىنۇت. يەر شارىنى زىلزىلىگە سالغان 4 مىنۇت. ئۇيغۇرىستان، ئۇيغۇر ھەرگىز خىتاينىڭ ئىچكى ئىشى ئەمەس. 3 يىل ئۆتتى دەيلى بۈگۈن. 11-ئاينىڭ 24-كۈنى. دەل ئۈرۈمچىدە قەتلىئام، ئوت بىلەن كۆيدۈرۈپ ئۆلتۈرۈش قەتلىئامى يۈز بەرگەن 2022-يىل 11-ئاينىڭ 24-ىگە 1 يىل توشقان كۈندە، بۈگۈن پراگادا ئىككىنچى قېتىملىق پراگا باھارىنىڭ باشلىنىشى دەپ ئاتىدىم مەن بۇ ئىشنى، ۋەتەنداش. پراگادا، پراگا پەنلەر ئاكادېمىيىسىنىڭ تەشكىللىشى، مەسىلەن، كېلمىس، ئاندرې كېلمىسنىڭ نۇتقى بىلەن باشلاندى. دېمەك، خىتاي مۇستەملىكىچى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى مۇستەملىكىچى، ئۇيغۇر، ئۇيغۇرىستان مۇستەملىكە. تامام، ۋەتەنداش. ئەمدى بۇ ئىشنى باشتا نېمە دېدۇق؟ بىرىنچى باسقۇچ، كىشىلىك ھوقۇق باسقۇچى. ئىككىنچى باسقۇچ، قىرغىنچىلىق، ئۇيغۇر قىرغىنچىلىقى باسقۇچى. ئۈچىنچى باسقۇچ، ئۇيغۇرىستاننىڭ ئورنى نېمە ھازىرقى؟ ئىجتىمائىي ئورنى نېمە؟ سىياسىي ئورنى نېمە؟ مۇستەملىكە. خىتايغا مۇستەملىكە. خىتاي بىلەن ئۇيغۇر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت مۇستەملىكە قىلىش ۋە مۇستەملىكە بولۇش مۇناسىۋىتىدۇر. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرىستانغا ھۆكۈمرانلىق قىلىشى، شىنجاڭغا ھۆكۈمرانلىق قىلىشى مۇستەملىكە ھۆكۈمرانلىقىدۇر. تۈنۈگۈنكى چىن چۈەنگو، بۈگۈنكى ما شىڭرۇي مۇستەملىكە ھۆكۈمرانلىقنىڭ گۇبېرناتورلىرىدۇر. ئۇيغۇرىستان مۇستەملىكىدۇر. ئۇيغۇر مۇستەملىكىدۇر. بۈگۈن بۇ تارىخ ئېچىۋېتىلدى. پەلسەپىسى بويىچە سىياسەت ئوتتۇرىغا چىقتى. يەنى ئۇيغۇرنىڭ ئورنى ئاشكارىلاندى، ئۇيغۇرنىڭ ئورنى توغرىسىدا خەلقئارا جەمئىيەت ئالىملىرى باھا بەردى ۋە ئۇقۇم، خۇلاسىلارنى ئوتتۇرىغا قويدى. بۈگۈن شۇ كۈن، ۋەتەنداش، بۈگۈن بۇ كۈن، يەنى 24-كۈنىدىن بۈگۈنكى 29-كۈنىگىچە 5 كۈن مۆھلەت ئىچىدىكى بۇ ئىسىم ياكى بۇ ھەرىكەت ياكى بۇ پائالىيەت، پراگادا ئۆتكۈزۈلگەن بۇ پائالىيەت ئۇيغۇرنىڭ پۈتۈن دەردى ئەھۋالىنى يىغىنچاقلىغان ۋە جەملىگەن بىر ئۇقۇم، خىتاينىڭ مۇستەملىكىسى. دېمەك، مۇستەملىكە دېگەن نېمە، ۋەتەنداش؟ ھەربىي جەھەتتە ئىشغال قىلىش. ساقچى كۈچى ۋە ھەربىي كۈچ بىلەن مۇستەملىكە ئەللەرنى كونترول قىلىش. مۇستەملىكە ئەل ئۇيغۇرىستاننىڭ ئىقتىسادىنى كونترول قىلىش. ئۇيغۇرىستاننىڭ ئىقتىسادىنى مۇستەملىكىچى خىتاي ئىقتىسادىنىڭ بىر ۋىنتىسىغا باغلاپ قويۇش ياكى ئايلاندۇرۇش. ئۇيغۇرىستاندا مائارىپ مەدەنىيەتنى خىتاي مۇستەملىكىچى ھاكىمىيەتنىڭ مائارىپ سىستېمىسىغا باغلاپ قويۇش ۋە ياكى شۇنىڭ ئاستىغا چۈشۈرۈپ قويۇش. ئۇيغۇرنىڭ تىل، ئۆرپ-ئادەت، مەدەنىيەت ئامىللىرىنىڭ ھەممىسىنى يەر بىلەن يەكسان قىلىش، يوقىتىش، مىللەتنى مىللەت سۈپىتىدە، مىللەتنى مىللەت ئورنىدا، مىللەتنى ئۆزىنىڭ ئېتىقادى، ئەنئەنىسى، ئىبادىتى، ئۇنىڭ پەلسەپىسى، دۇنيا قارىشى، ھېكمەتلىرى ۋە ئۇنىڭ ھەممە بارلىقىنى مىللىي ئالاھىدىلىك تىل، مىللىي ئالاھىدىلىك دىنىي ئېتىقاد، مىللىي ئالاھىدىلىك ئۆرپ-ئادەتلىرىنى ھەممىسى يوق قىلىش، قىسقىسى، بىر مىللەتنى يوق قىلىش، بۇ مۇستەملىكىچىلىكتۇر، ۋەتەنداش. بۇ مۇستەملىكىچىلىكتە بۈگۈن ھازىرغىچە خىتاي شۇنداق ھۆكۈمرانلىق قىلىپ كەلدى. مەن دېدىم، بۈگۈن پراگادا ئېچىلغان بۇ يىغىن، پراگادا ئۇيغۇر ئۈچۈن ئېچىلغان بۇ يىغىن پراگانىڭ ئىككىنچى قېتىملىق باھارى بولۇپ قالسۇن، ۋەتەنداشلار. رەھمەت پراگا، رەھمەت چېخىيە ھۆكۈمىتى، پارلامېنتى، چېخىيە خەلقى. رەھمەت. ۋە بۇ يىغىنغا قاتناشقان ئالىملار، پروفېسسورلار، سىلەرگە رەھمەت. تۆۋەندە ئۇلارنىڭ تىزىملىكىنى ئېلان قىلىپ، ۋەتەنداشلارغا، ۋەتەنداشلار بىلەن بىرلىكتە بۇ كىشىلەرگە ئالاھىدە رەھمەت ئېيتىمىز، ۋەتەندىشىم.